ادھر کیا دسنے ہو بابا، ادھر کیا اشارے کرنے ہو، ادھر کیا رکھے؟ او ککڑ نے رکھے جی، تو دیسی ککڑ؟ ہاں، دیسی بہت تکڑے۔ اللہ، ایہہ تاں دوائی پوائی ہوئی ہے ککڑاں نی تے۔ دوائی تو ہور کیا ہے، اس میں اللہ، اللہ۔ دانداں واسطے روٹیاں سینے ہو؟ اللہ، تے شامی نا انہاں نا جیہڑا نا بس ہوئی لگی۔ گتاوا بنائی دا ہے۔ السلام علیکم، تمام تکنے سننے آلے کی امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ تے اج میرے نے اندر موجود ہاں، بابے نے گراں۔ تے اج بابا ہور کنی گئے نے، بابا ظفر ہور اساں کی اپنے داند دسنے واسطے۔ میں نالے تساں کی ولاگ وی دسنے آں تے نالے انہاں نے داند بیڑے وی دسنے آں، نالے بابیاں نال گپ شپ وی لانے آں ساڑے نال۔ چھوٹی کیاں پوڑی گئی؟ کیاں وجہ؟ اچھا، ادھر تک ہی ہے۔ اے بابا ڈانگا والا کول ہی ہے ساڑے۔ اے چھٹی پوری پھر جانا، ماڑے تو نہیں ہونا۔ نہ جی۔ بس 4 سال ہوئی گئے سجا بابا۔ تے اس ویسے تھوڑا بہت ٹرے ہو؟ ٹری تے میں اتھے لا جانا سوفا۔ اے پلٹانی نہیں؟ ہاں۔ ہوٹل۔ ہاں۔ اتھے میں ہن لا جانا تے نہ آئی جانا میں۔ اللہ، اتھے جیاں لے جانی ہو؟ ہاں، ہاں۔ اتھے بہنا کون؟ نہیں جانا، ہن موڑی تے جانا۔ تے تھوڑا جہا ہن تے کیا اسی آنے نا، تے چٹکا لین دیو نا، تے پھر موڑی تے ٹرسو نا۔ اتھے لا جانا نے یار، اے شام بن جانا لگے۔ اللہ، اے نشان پکا ہتھ سنو۔ اللہ، اللہ۔ تے جلے موڑی تے کھڈا ہونی ہے نا، میں گھر موڑی جانا۔ ٹھیک۔ تے کیا کچھ قربانی ہے، کیا کچھ دیسو؟ بچھا۔ بچھا۔ ٹھیک۔ تے ہور کوئی کیا کچھ جانا، کوئی نیوز ہے نویں؟ نویں نیوز یہی ہے بھائی، وپاری کری گئے تہاڑے دھوکھا۔ ماڑے وپاری؟ ہن اذان دئی اوڑیا نا۔ تے ہن آنے اساں پہلے آئے نے اک کوئی تے اساں ہن دو نہ بنے۔ وے دو کوئی تے اساں اس واسطے۔ تو شام ہی ہے نا۔ او چلو، اللہ خیر کرے، کون ہی جاسی نا، لیکن اتنے مکرے تے نہیں نا، مطلب نہ کون ہے۔ کیا حال ہے؟ وہ مکرے تے نہیں۔ ہاں۔ راتی تھا کیا کرساں؟ وہ راتی نہیں تو پھر کلا رکھی کرو، کل آخو پہلے ٹائم کوئی دیو۔ نہ۔ نہ، اجے سویرے۔ کلے؟ سارے کلے مکرے۔ 6000 روپیہ کا رات۔ کیا سنو؟ اور گڈی نا؟ میں وہ ایک ہے، گل سننا۔ ہاں۔ میں وہ ایک ہے، پٹرول مہنگا۔ میں وہ کتنا مہنگا، مائی تو ماڑی 2000 جو موڑی نہیں سی، گجرات تو۔ اوہ، اولا منڈی سی نا، تو ہن 250 روپیہ، 260 روپیہ لیٹر ہے۔ اولا منڈی نہیں ہے نا۔ وہ منڈی دی ہے۔ 2000 میں بوانا رہیا۔ وہ تو اولا، وہ اس ویلے جیہڑا 260 روپیہ لیٹر ہے، اولا 110 روپیے، 115 روپیے لیٹر سی۔ ہن بہو نا۔ واہ سنا اوئے۔ تے ہور انگلینڈیاں نے کوئی ٹھیک ٹھاک فون شون اچھنا رہنا؟ سب فون خیری میری۔ ہاں، ٹھیک ٹھاک۔ سب خیری میری۔ سب خیر میری۔ تے انہاں واسطے کوئی بول ہو انہاں کی جڑا نا بھی عید کس طرح انہاں نی ہوسی؟ انہاں نے اج عید ہے نا۔ ہالا، مبارک شبارک ہوئی گئی ہے؟ اجے نہیں ہوئی۔ تے پھر فون کیتا اس نے، مبارک دتی اس نے؟ وہ تو فون بھی نہیں ہے۔ تے ہور کس طرح دیسو کہ ہن کیا عید کس طرح دیسو؟ وہ تو فون ہوئی گئی ہے نا۔ بابا ظفر عیسیٰ نال جی، میں انہاں نے گھر آیا۔ ہاں جی، جناب۔ انہاں نے داند تکنے واسطے ہیں تے اے کیا کوئی قربانی دیسن۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ حیدر بھی ہوا، حیدر جی۔ بابے دا نال بھی ہے۔ بابے دا نال ہی پہ۔ ہاں، سب ہونا۔ اے تاں جی ساڑے نال اے بابیاں نا گراں میں آیا۔ اے میرے وچ۔ جی۔ پگ بنو جی، بابیاں آلی پگ بنو آئی ہے، جیڑی پگ ہونی ہے سوہنی۔ اساں ماوے دی کاپی کرنے لگے ہوئے۔ ہاں۔ بالکل، تساں وی جانا نا بدھی گیا جی پگ ہن تو، انہاں تو بعد جیڑی ہے تساں نی باری ہے۔ ساڑی باری ہے۔ پگے آلی۔ جی۔ تے کیا کچھ دئی رہے ہو قربانی واسطے؟ بیڑا جی۔ بیڑا۔ جی۔ اللہ خیر کرے۔ بیڑا ایک بکرا۔ ٹھیک۔ تے ہر سال دی اچھنے ہونے ہو قربانی کرن دینے؟ تقریباً موسٹلی ہر سال۔ کسا نہ علاقہ وی ہونا۔ لیکن اگر کوشش کرنے ہوئے، یعنی کہ اتھے ہی اچھی تے قربانی شربانی دیو۔ جی۔ ٹھیک۔ تے ساڑے بھیناں بھراواں واسطے کوئی پیغام دینا چاہو؟ بس جی، سارے کی عید مبارک آ جی۔ ٹھیک۔ جنہاں نی ادھر انگلینڈ عید ہے۔ ٹھیک ہے۔ تے اساں نی جناب کل عید ہوسی۔ ٹھیک۔ سارے تکنے نے کی عید مبارک ہوئے۔ تے آئے کتنا ٹائم ہوئی گیا اتھے؟ 4 ہفتے ہوئی گئے۔ 4 ہفتے۔ تے کیا کچھ جیہڑا نا موسم کی انجوائے کیتے، گرمی کی؟ موسم ٹھیک سی جی۔ نال بارشاں وی آندیاں نے نا۔ بہت زیادہ گرمی ہوئی ہے زیادہ۔ لیکن جسلے آئے اس تو بعد جیہڑا نا پھر بارشاں وی نالو نال ہوئی نے۔ بارشاں ہوئی نے۔ ٹھڈک وی گھنی آئی ہے نا۔ ٹھڈک وی نال ہوئی۔ خالی 2، 3 دن ہوئی ہے۔ ہاں۔ تے پھر ٹمپریچر برابر ہوئی گیا نا۔ ٹمپریچر برابر ہوئی گیا۔ اے ماما وی تو آئے نا۔ ہاں۔ جی۔ ماما وی اچھنے لگے۔ ہاں جی، اچھو۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ بہت ٹھیک ہے، بیو۔ اور اپنی صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اور اپنی سناؤ؟ کرم اللہ پاک نا۔ یہ کیا دوئے ماما؟ دوئے نا؟ دوئے ماما۔ شکلاں ملیاں تاکہ۔ بالکل یار۔ دوا نکا سی ہو کہ میں ماما نائب ہو۔ ہاں، ہاں۔ تے تساں زیادہ انگلینڈ ہی وقت گزاریا؟ انگلینڈ ہی وقت گزاریا۔ کیڑی کوئی صدی چ، کیڑے سن وچ گئے ہو اتھے؟ 65۔ اوئے۔ 1965۔ 65 وچ گئے ہو۔ تے اس دور تو کنے تاں ہن جیاں چینجنگ تساں نال نال تکی ہے۔ اس لے جیہڑا نا انگلینڈ وچ، ہور سی سسٹم، ہن ہور ہے، ہن انگلینڈ کچھ نہیں۔ ہن کچھ نہیں، اس لے ٹھیک سی۔ اس لے بادشاہی سی ہے جی اپنی۔ اپنی جس طرح اتھے ہے، اس طرح اتھے وی۔ تے ہن جیہڑیاں رکاوٹاں ہوئی گئیاں۔ ٹھیک۔ تے کم ہے جیہڑا نا تساں پراپر کیتا، مطلب، ہن۔ ٹھیک۔ بات تساں گئے ہو کونی؟ میں گیا۔ ہوئی آئے ہو، پھری آئے ہو؟ گوریاں نا علاقہ تکی آئے ہو؟ سارے ٹاؤن تکے نے؟ جلالے سی تھوڑا پارٹی پاکستان نی پکی۔ ہاں۔ ہن میں گیا۔ تے تساں اتھوں تھوڑا کھڑیا سی؟ میں اتھوں کھڑیا سی۔ 1985 چ مارا، 83، 85۔ ہاں۔ آوا، تے 85 تساں جائی تے گوریاں نا ملک تکیا۔ ہاں۔ ویسے پھرنے گئے ہو یا کم شم وی کیتے؟ پھرنے گئے۔ سارے علاقے کچھے نے۔ انہاں مارے جیڑا میں نہ گیا، ہاں ہاں۔ انہاں سیاسی بنا بہت لوگ گئے۔ ٹھیک۔ اگے اتھے ہی۔ اتھے نے فٹ ہوئی گئے سی نا۔ ہاں۔ جس طرح راجہ بشیر ہو سارے وہاں۔ ہاں ہاں۔ ہاں۔ چلو۔ پارٹیاں آئیاں، انہاں پر ذرا مارو ذرا۔ پارٹیاں آئی گئیاں۔ چوہدری عابد صاحب آئی گئے۔ بھائی ہوری آئی گئے۔ اج آپ سب بنی گیا پگ۔ بابا نالے بڑے بندے نا۔ بڑے لوگ نہ بڑے سکے، کچھ بھی کر سکے۔ نہ، نہ، مووی بنا رہا، اور صحت ٹھیک ہے نا؟ کوئی نہ کوئی۔ بس آیا جناب، بھائی ماما، ماما، سارے ماما کٹھے ہوئے ہیں، بس حاجی صاحب نے۔ بھائی جمیل ہو رہے ہیں۔ جمیل ہو رہے ہیں نا۔ کدوں کٹھے ہونے؟ اور ٹھیک ٹھاک بہت ہے۔ ایک کس نی سٹوری سنانے لگے، کس نا بکرا مارے؟ 2 کلو گوشت دینا اس بکرے نا۔ تے او نظر راجن پور نا نا۔ ہاں، میں پتا ہے راجن پور نا۔ راجن پور میں کیا نشانی ہے؟ ہاں، ایک کن لمبے تے رنگ ہو۔ ہاں۔ تے کن سنگاں والا۔ اچھا۔ راجن پور نے سنگاں دے بھی ہونے نا۔ اچھا۔ ہاں، جنیا۔ میں سونا کونی۔ آج بتا سونا۔ تے پیڑا؟ پیڑا اتنا سونا۔ اچھا۔ بنیاد اس کا مطلب ہے میں جناب نمبر لا گیا۔ یہ مارے نا لمبر۔ ہیں؟ لمبر۔ پکا پہلا دعا؟ پہلا دعا۔ جیڑا سوچے ٹھالا، سونے ٹھالا۔ سونے، سونے۔ آپو مارا؟ ہاں۔ آپو تو کتنا سونا آیا؟ ہیں؟ آپو کتنا خوبصورت ہے۔ سونا نو۔ اچھا۔ او تو بہت ہے، ادھر چھامے بھی ہونا، ادھر دھپے کیاں بیٹھے ہو؟ باوے کو دھپ لگنی ہے۔ وہ ہے نا، ڈرم ترسیا بنے۔ ڈرم ترسیا۔ ڈرم ترسیا۔ ڈمپ کڈنے ہو؟ ڈمپ کڈنے ہو۔ آپ۔ بو، بو، بو۔ مامے کول پینگا پر نہ پے۔ آ واہ۔ تے بابا، ہور سناؤ، صحت؟ صحت یار ٹھیک ہے۔ ٹورا پھیرا جاری ہے یا کونی؟ بس ٹورا کونی، بیماری ہن ٹرنا کونی۔ ہاں۔ بنیاد ہے جی، دو چار جڑے کرنا بھی چوڑے کھوالنا، چاہ پیالنا سی، ہن کون کھڑسی؟ کیاں، ہن کیا ہویا؟ نہیں ٹرنا میں۔ میں تے کہنا پیر سجے ہوئے اترے نا، یہ ہاں، کھڑے بنتے ہیں۔ یہ آئی یہ جنگ کم کرنی پوری۔ ہے یہ پھرنی ہے جی۔ اٹھو نا یار۔ یہ قربانیاں مانگنا نہیں ہے نا۔ ہاں۔ ہاں۔ قربانیاں یہ جڑے تو پیسے والے بھی قربانیاں ہونیاں تے غریباں نی قربانیاں موجود مسئلہ ڈٹیا ہوا نہیں ہونی۔ اللہ۔ ہاں۔ بس کڈھائی تے آرام نال بیٹھے ہوئے ہیں۔ ٹھیک ہے۔ چلو، اللہ خیر کرے۔ ٹھیک۔ تے ہور کوئی انگلینڈیاں واسطے کوئی کیا کوئی پیغام دینا چاہنے ہو؟ او انگلینڈیاں یہ مبارکاں عیدی نیاں۔ ہاں۔ سلام دعا۔ جینے جلنے رہیو، ہیں؟ جینے جلنے رہیو۔ خوش باش رہیو۔ خوش رہیو، کتے رہیو۔ جتھے بھی رہیو، خوش رہیو، ہیں؟ خوش رہیو۔ ٹھیک۔ کوئی ساڑا اعتراض نہیں۔ ہیں؟ ہاں۔ امی پتہ کون سی نا؟ سارے نہیں مارو نا۔ تے او آلا جی، تہاڑا پوترا بہرحال۔ اے فول ہوئی گیا بابا، اے تکو، اے چوئی ظفر وی پگ بدھی ہوئی ہے، تساں کوئی پگ تساں ادھر تکو، اے تکو، چوئی عابد وی پگ بدھی ہوئی ہے۔ اے ادھر تکو، اے دو پھمبڑیاں دی پگ۔ بابا جی، ہور تساں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ ہور کیسا لگی رہیا ملک ساڑا؟ الحمدللہ، ملک چنگا بھلا۔ چنگا۔ تے گرمی شرمی تے نہیں لگنی؟ گرمی تے پھر ہے نا، پھر کیا، گرمی اگے۔ گرمی کو انجوائے کری رہے ہو نا؟ انجوائے ہوئی رہی ہے۔ فٹ۔ چلو، اللہ خیر کرے۔ تے ہور خیر میری بالکل؟ شکر الحمدللہ، ٹھیک ٹھاک۔ چلو۔ اے بھائی سان ہور پانی گھنی آندا جی، پانی پلانے لگے۔ تے تکو ہن بابے کی بالکل تیار کری ہونے نا۔ بالکل۔ بالکل تکو اے پگ تکو جی بابے نی۔ بابے نی پگ تکی کنو۔ تکو مشہور جنا پگا آلے۔ ایک بندے کی کمی ہے۔ کیڑے نی؟ حاجی زاروف ہور نی۔ آ بالکل، او جے ہونے یار نا۔ حاجی زاروف ہور ہونے آلے، پھر ول بنا رہے ٹوٹا۔ چلو۔ کیا حال ہے؟ یہ گل ہے۔ ہاں، خوب ہے نا۔ بالکل ہے۔ کیا حال ہے؟ بالکل۔ اے سانا بیبی ہے جی۔ ہاں جی، سان جی، یہ بیبی ہے سانا؟ جی، ماشاءاللہ۔ سوتے ہے؟ جی۔ کیا نام ہے اس نا؟ مجتبیٰ عالم۔ کیا نام؟ مجتبیٰ عالم۔ مجتبیٰ عالم۔ مجتبیٰ عالم۔ مجتبیٰ عالم، نام بڑا اوکھا رکھے ہیں جی۔ مصطفیٰ عالم، مصطفیٰ عالم۔ ہاں، اللہ، اللہ، اللہ۔ میں تے مرتضیٰ ہی آخنا۔ تساں کہنے ہو؟ مرتضیٰ، مرتضیٰ۔ جیڑا برابر آئی جا رہی ہے۔ ٹھیک ہے۔ مرتضیٰ میں پنجے نام ہے۔ اچھا، اچھا۔ جی، وہ انگلینڈ نام ہے۔ چلو جی، داند تساں کی دسنے آں۔ تے؟ میں نمبر دینا بھیجیا۔ ٹھیک ہے بابا، بالکل جیڑا تساں کول ایسی ویڈیو۔ آئیو۔ نمبر میں دیساں نا۔ ہاں؟ کھجی نے بوٹے نہیں، اے کھجیاں لگیاں نے جی سانیاں۔ اے کھجوراں لگیاں نے، تے اے۔ اے۔ آکڑے آ بابا، آکڑے آ۔ اوئے، ہتھ لاندے سے۔ ماڑی بس بھائی بنسی۔ کسی؟ اوہی مارنا ہونا داند۔ کوئی نہیں مارنا۔ ہتھ لان دینا۔ ہور نہ۔ ہائے۔ نہ کھولو سے۔ اتنا بروٹے کی سنبھالیا ہے؟ ہاں۔ اللہ۔ بکرا ہو۔ ماشاءاللہ بہت جی، اللہ پاک نصیب کرے قربانی۔ چلو جی، اے اللہ نی راہ چ جتنا ایک جنا ہوئی سکے بندہ اچھی چیز دینا کوشش کرنا دینے۔ بڑا اصیل جانور ہے جی۔ ہاں، او تھوڑا ہو کے کرنا تاکہ کھر شر مارنا۔ تے تساں ناں کیا؟ مصطفیٰ۔ تے داند توں وی رکھیا کونی؟ کیڑا رکھیا؟ بڑا سارا ہی ہے۔ تے اے توں ہتھ لان دینا؟ بولنا کونی؟ تے اسی باہنا ہونے کھل شل؟ صحیح با۔ ہاں، ٹھیک ہے۔ بابا ہے تو محفل نہ ہوئے۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک، تس سناؤ؟ بابیاں نیاں رونقاں ہونیاں نا، کیا حال ہے؟ اور بابے سناؤ، صحت شحت؟ خیری مہری؟ بابے نے محفل بکھائی بھی نہیں۔ بابے نے محفلاں لگیاں نے نی۔ ہاں، السلام علیکم۔ ٹھیک ہو جی؟ خیریت ہے؟ کیا حال ہے؟ ٹھیک۔ ہاں جی، لالا کیا حال ہے؟ سناؤ۔ ٹھیک ہو؟ خیریت ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تس سناؤ۔ الحمدللہ، صحت شحت ٹھیک رہنی ہے؟ تے کتنا ٹائم ہوئی گیا آیا پاکستان؟ ڈھائی ہفتے ہوئی گئے۔ کیسا لگی رہیا اپنے ملکا چ اچھی تے؟ گرمی بہت ہے پر چنگا ہویا۔ گرمی، گرمی ہے۔ گرمی ہے تے قربانی شربانی۔ ہاں، اے ہے بھی بھین بھرا کٹھے ہوئے تاں رونقاں انہاں نال ہی نے۔ ٹھیک ہے۔ بس دعا چاہیے میرا، اللہ تعالیٰ قبول کرن۔ بالکل ایہہ گل ہے جی، اللہ پاک قبول کرن تے اللہ پاک کی سارا ہسنا وسنا تے۔ تساں بولو نا جے۔ بولو ہن۔ میں بولیا، پھر تساں چپ کری رہے سو تے۔ چلو جی، سارے پچھلے میلے سارے کٹھے ہوئی گئے۔ ہاں، ایہہ گل ہے۔ بندے کٹھے ہوئے ہیں۔ اے بابا جی ضد کرنا ہے جی۔ ضد کرنا اندر رکھنے واسطے۔ اچھا۔ تے جے نہیں تے دھپ ہی لواؤ اس۔ آئی جو، آئی جو، آئی جو، آئی جو۔ آئی جو۔ چلو جی، اللہ تعالیٰ قبول کرے۔ مبارکاں، مبارکاں بھائی۔ مبارکاں۔ عیدی نیاں، دانداں نیاں، سب کہتے ہیں مبارکاں۔ ٹھیک ہے۔ اور بہت ٹھیک ٹھاک ہو؟ صحت ٹھیک ہے؟ نماز پڑھی رہے ہو؟ ٹھیک۔ چلو، اللہ خیر کرے۔ ہالا، کتھا ہے بکرا، بکرا؟ ہالا، ہالا، ہالا۔ آئی جاؤ، آئی جاؤ، باوے نے داند تکنے واسطے یار، آئی جاؤ۔ اچھا، باوے نے داند تکنے ہیں۔ بوٹا ماشاءاللہ ٹھیک ہے۔ ماشاءاللہ ٹھیک ہے۔ کیا حال ہے فاروق صاحب؟ ٹھیک ہو نا؟ داند آئی گیا فاروقیا؟ جی۔ ہالا۔ اے گیا جی باوے نا، باوے شریفے نا بیڑا۔ ماشاءاللہ، چنگا سوہنا بیڑا۔ او بیڑا کول نہ اچھنے۔ ماشاءاللہ، بڑا نائس ہے، بڑا چنگا بیڑا۔ چنگا بندہ ہو، جو بھی ہے، قربانی ہے۔ صحیح ہے گل۔ بولنا نہیں۔ اتنا بولنا نہیں ہے۔ ٹھیک ہے، بڑا ٹھیک ہے جی۔ اے آ کیا؟ اے چنگا کیتے نا، پوڑی کندے ہیں جی۔ نہ، نہ، بولنا نہ کوئی۔ ٹھیک۔ سیل ہے بیڑا ہے جی۔ نہ، بہت سیل ہے جی۔ بڑا، نہیں، بالکل نہیں۔ اچھا، تے اے تساں نی طرفوں قربانی ہے؟ میں شریف ہاں۔ ہاں، ٹھیک ہے گیا۔ اللہ پاک قبول کرنے تساں نی۔ آمین، ثم آمین۔ چلو جی، اللہ تعالیٰ قبول کرے۔ آمین۔ بس نہیں بولنا جی۔ کوئی نہیں بولنا۔ ٹھیک ہے۔ چاچا، ہور ٹھیک ہو ساں؟ خیریت ہے؟ اللہ تعالیٰ۔ چلو۔ ہاں۔ ٹھیک۔ تے بڑی خوشی ہے کہ جنہاں جی سارے لوکاں کٹھے ہیں جی۔ ہاں، یہ گل ہے۔ سب سے بڑی انگریز اس ہسنے جو لوکاں کی یہ گل۔ کہ تکا ہی نہیں کہ زیادہ نہیں لگنا۔ ایک دا ایک کرنا، دوبا دا دوبا کرنا۔ ٹھیک۔ اللہ تعالیٰ نے کوئی دماغ دتی ہے کہ انہاں کٹھے ہوئی گئے۔ کٹھے ہوئی گئے۔ اللہ بھی سب کٹھے ہوئے تو بہت اچھی لگا۔ ٹھیک ہے۔ ہاں۔ بہت شکریہ۔ باقی یہ تو سارے ہوتے ہیں، مبارک ہے ہماری۔ ٹھیک۔ اساں تے کل پرسوں پھر لگا۔ ٹھیک۔ ہاں، اور سب خیر خیریت ہے۔ جنہاں نی اج ہے انہاں کی مبارکباد ہے، جیڑے کل کرسن انہاں کی مبارک ہے۔ او ہاں، سارے کی مبارک ہے۔ سارے کی مبارک ہے جی۔ ادھر کیا دسنے ہو بابا، ادھر کیا اشارے کرنے ہو، ادھر کیا رکھے؟ وہ ککڑ نہ رکھے جی، تو دیسی ککڑ؟ ہاں، دیسی بہت تگڑے۔ اللہ، یہ تو کہیں دوائی بوائی بھی ہے ککڑاں نی تے۔ دوائی تو اور کیا ہے، اتھا میں کھاتا ہوں۔ اللہ، اللہ۔ اے تو کوئی جی باوے نے دیسی ککڑ۔ ہاں۔ تکو۔ اے انشاءاللہ اے ککڑیاں بچے کڈے ہوئے، ہن انہاں کڈے ہوئے۔ او ادھر بچے کڈے ہوئے نے۔ ٹھیک۔ تے انشاءاللہ ہن زیادہ زیادہ پیداوار ہونی ہے۔ نہ، بنی والے بچے کڈے ہوئے نیچے۔ چلو ٹھیک ہے نا۔ او زیادہ ہوسن۔ ٹھیک۔ دانے بہوں کھائے، کیا کرنا؟ اے بابا، اے کیا، اے چیکو نے؟ اے چیکو ہے جی جناب۔ ہالا؟ چیکو نا بوٹا۔ ہاں، اے لگے ہونے نا نال، اے تکو نا۔ اے تکو نا، اے تے چیکو لگے ہوئے نے۔ جی۔ ہاں۔ چیکو لگے ہوئے۔ چیکو نے۔ تے اے لگے ہوئے نے۔ امب بھی لگے ہوئے نے۔ ہاں، بڑے سوہنے پیارے امب۔ ٹھیک ہے گل۔ ہاں۔ سوہنا ماحول باہر لایا ہوا امب۔ سوہنا، سوہنا۔ لیچی بھی ہے۔ اچھا، یہ تساں قربانی دیسو، ہیں جی؟ جی، انشاءاللہ۔ ٹھیک۔ بابے ہوراں نال آندا کوٹلی رساوا، بابا، اے کوٹلی رساوا ہی ہے نا؟ جی، جی، کوٹلی۔ تے انہاں نے گھر آندے؟ اے چوہدری غفور صاحب۔ چوہدری غفور صاحب۔ چوہدری غفور صاحب۔ تے اے چوہدری، اے تھوں نا؟ نبیل۔ چوہدری نبیل صاحب ہوراں ساڑے نال، جیڑے قربانی کل دیسن، انہاں نے داند تساں کی دسنے آں۔ بھائی جمیل ہور۔ تے تساں کی دسنے آں، بھائی ادریس ہور وی۔ السلام علیکم لالا، ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ ہور خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ تے کدوں آئے ہو؟ جی، میں چار پانچ دیہاڑے ہوئی گئے۔ کیسا لگی رہیا؟ بس فرسٹ کلاس، ماشاءاللہ، ٹھیک ٹھاک۔ تے عید کرنے واسطے اسپیشل آئے ہو جی؟ جی ہاں، قربانی۔ قربانی دینے واسطے۔ ٹھیک ہے جی۔ سال سال اچھنے کرنے آں۔ چلو جی، اللہ پاک تساں نی قربانی قبول کرن۔ آمین۔ تے چلو جلاں پھر اساں کی بیڑے دسو۔ حاجی لیاقت ہور۔ جی۔ حاجی صاحب، تو حاجی ہوراں نال اتھا گپ شپ ہوئی ہے؟ تے بقایا وی جلے آں انہاں نال، داند اساں کی دسن اپنے۔ چلو۔ حاجی لیاقت صاحب بڑے عرصے بعد، بڑے عرصے ہوئی گیا حاجی جی۔ ہاں، بڑا عرصہ ہوئی گیا۔ بڑا عرصہ ہوئی گیا۔ 15-20 سال ہوئی گئے ہوسی۔ اور ادھر ہی جیہڑا نا یو کے چ ہی رہے ہو؟ یو کے چ ہی رہیا، اچھنا جانا رہیا، لیکن عیدی پر نہ آیا۔ ہاں، بس، عید پہلی دفعہ جانا، پہلا موقع لبھا ہے نی؟ 10، 15، 20 سالاں بعد جی ہاں۔ چلو، اللہ خیر کرے، تے اے بڑا چنگا موقع ہے اے، اپنے بھیناں بھراواں چ بہنا کھلنا۔ ایہہ گل ہے۔ ٹھیک ہے نا؟ چلو جی۔ اے چوہدری نذیر صاحب نا بڑا جی، اے چوہدری آصف صاحب نا، یو کے رہنا۔ دادی۔ اور ڈر تو نہیں لگنا؟ اللہ اللہ، ٹھیک ہے، ٹھیک۔ اللہ، داند بانے رہے ہو؟ اللہ، یہ شوق پورا کرنے رہے ہو؟ تو کتنا ٹائم ہوئی گیا چھوڑیا یہ شوق ہے کہ؟ اللہ اللہ اللہ۔ تے دانداں کی تکی تے یاد تاں تازہ ہونی ہوسی۔ ایہہ گل ہے نا؟ ایہہ گل ہے۔ چلو، اللہ پاک نصیب کرنے، تے اللہ پاک قربانی سانی قبول کرن۔ ہاں جی، لالا، اے تساں نا ہے جی؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، چنگا جانور ہے۔ منی گیا جی، منی گیا، بہڑا سن منی گیا، آخر منی گیا۔ تساں نی گل منی گیا ہے جی۔ ٹھیک ہے جی، حاجی جی، اے تساں قربانی دیسو ہیں جی؟ چلو صحیح ہے۔ جی ناظرین، تے اساں اس وقت موجود ہاں کوٹلی ساوا وچ، اپنے اپنے داند اساں کی دسے ہن وے جڑے کل قربانی دیساں۔ تے اسے نال ہی چاہساں اجازت، تمام تکنے سننے آلے کی سوہنے رب نے حوالے۔